हेलो करो। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुह। आगे चलें। जी पढ़ें। कहाँ पढ़ो थे? बेटा। सर पेज नहीं अच्छा। व इखराजु अहलिही अहलिही मिन्हु अकबरु इंदल्लाह वल फितनतु अकबरु मिनल कत्ल वला यज़ालून युक़ातिलूनकुम हत्ता यरुद्दूकुम अन दीनिकुम إن استطاعوا ومن يرتد منكم عن دينه فيمت وهو كافر فهو فأولئك هبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار अस नहीं, هم अस्हाबुन नार। अस أصحاب النار هم فيها خالدون إن الذين آمنوا इन्नल्लज़ीना आमनू। जब भी नून या मीम मुशद्दद होगा ना, देखिए ब्लू ब्लू देख रहे हैं आप। ये जी देखें ब्लू। आपको पूछना चाहिए था कि सर ये ब्लू क्यों है। ये ब्लू इसलिए कि यहाँ ये जब भी नून या मीम मुशद्दद आए जिस पर ये डब्ल्यू का साइन हो, तजदीद जिसको बोलते हैं, तो वो उसमें नाक में आवाज जाएगी। कहाँ जाएगी? नाक नाक में में आपने वाइब्रेशन सी फील करनी है। इन अल्लाह, इन إن الله इस तरह आता है ना कुरान में। या अस्हाबुन नार, नाक में आवाज एक अलिफ के बराबर तक लेकर जाएं। इन्नल, अब एक अलिफ के बराबर का मतलब क्या है? आपकी फिंगर क्लोज है, इसको ओपन करने में जितना टाइम लगता है, नाक में इन्ना, ये नून की आवाज इतनी देर ले जानी है। और वाइब्रेशन से फील करनी है, करवानी है नाक में। इन्नल, इस तरह पढ़िए। إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم गफूर يسأل नहीं, वल्लाहु गफूरुर रहीम। والله غفور رحيم يسألونك عن الخمر والميسر قل فيهما اسم كبير ومنافع للناس واسمهما أكبر من نفئهما ويسألونك ماذا ينفقون قل الأف أف قل الأف قل كذلك العف قل الأف كذلك قل الأف नेक्स्ट। كذلك كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون पढ़ें। في الدنيا والآخرة يسألونك عن ويسألونك ويسألونك عن يتامى كل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم
ولا تنكحوا المشركات حتى يؤمن ولا أمة ये مؤمنة लाम को खींचना नहीं है। वला अमतुम मुमिनतुन। ولا ولا أمة مؤمنة خير من خير खैरुम, रा को मीम से मिलाएं। من خير خير من مشركات मिम ولو मुशरिकती, أعجبتكم मिम मुशरिकतियों। من مشرك من مشركة ولا أعجبتم वला नहीं, वलव है, कल भी बताया था मैंने आपको, वलव अअजबतकुम। ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولا عبد مؤمن خير من मिम, مشرك ولو أعجبكم वलव अअजबकुम। أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة إلى والمغفرة الجنة. من الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم ويسألونك عن المحيض، قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن. Recite. ويسألونك عن المحيض. عن المهيد قل هو أذى فاعتزلوا النساء في المحيض في المهيد ولا تقربوهن حتى حتى يطهرن حتى يط... يطهرن فإذا أها. تطهرن Wait, wait, wait. تطهرن Wait a minute. My friend. Just wait. Okay. فإذا Yeah. تطهروا فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله، إن الله يحب التوابين ويحب المتطهرين. Recite. ويسألون فإذا فإذا تطهرن، تطهر تطهرن. فإذا فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين متطهرين. نساؤكم say حرث hello. say متطهر. متطهر متطهرين نساؤكم نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنا شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه
وبشر المؤمنين. Recite نساء. نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين. Yeah. ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس، والله سميع عليم. Recite. ولا تجعلوا الله غرضة عرضة لأيمانكم عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا التبروا وتتقوا. أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس. Yeah, complete it. والله سميع عليم. Yeah. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم، والله غفور حليم. Recite. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم، والله غفور حليم. لله للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر، فإن فاءوا فإن الله غفور رحيم. للذين يؤلون من, من نسائهم تربص أشهر أشهر فإن فاءوا ها، فإن فإن الله فاءوا فإن الله فإن غفور فاءوا من نسائهم فتربص أشهر فإن تربصوا أربع سي تربصوا. تربص فإن فاءوا فإن الله غفور رحيم. يا وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. وإن أذاموا الطلاق طلاق طلاق. قال خلق Then فإن الله سميع عليم. فإن الله سميع عليم. والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء، ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر. Recite. والمطلقات يتربصن
بأنفسهن ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمون ما خلق الله في أرحامهن إن كنا يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم. Recite. ولهن ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز درجة خانة درجة. درجة والله عزيز حكيم. الطلاق مرتان فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا إلا أن ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به. Okay, recite. الطلاق الطلاق مر الطلاق الطلاق مرتين مرتان مرتان فأم فأمساك فإمساكم فإمساك بمعروف أو تسريج أو تسريج أو بإحسان أو تسري أو تسريح بإحسان ولا جهل لكم أن ولا يحل لكم أن تأخذوا ولا يحل لكم أن تأخذوا مما آتينا آتيت آتيتموهن إلا شيئا أن شيئا إلا شيئا إلا then إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم على فإن خفتم ألا يقيما حدود الله ولا جناح ولا نوع عليه فلا جناح وفلا جناح عليهما عليهما فيما فيما افتدى افتدت فيما افتدت به تلك فيما حدود افتدت الله به make work on it ما افتدت به تلك تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون. Recite. تلك تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون. yeah, that's enough for today. Yes. Okay, now recite Suratul Qariya. Did you practice? No. You didn't I practice.
No, because there was no recording, so I didn't practice. No need for Surah Al-Qari'ah. You are knowing. القارئة ما القارئة وما أدراك ما القارئة يوم يكون الناس كالفراش المبثوث فتكون الجبال كالإحن المنفوش فأما من ثقلت موازينه فأما من ثقلت موازينه فهو فهو شيء في عيشة راضية. فهو في عيشة راضية करते हैं आप करो तो فهو في عيشة. فهو في عيشة راضية then وأما من فأما من ثقلت وأما من موازينه خفت موازينه فأما من ثقلت you read right. فأما من خفت موازينه. Yes, I read. وأما من خفت موازينه فأما من وأما خفت من خفت موازينه فأما من خفت موازينه فأمه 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 هاوي. حلو recite هاوية. هاوية وما أدراك ما هي. وما أدراك ما هي نار حامية. practice on it. read it. نار yeah, look at the screen. القارئة ما القارئة وما أدراك ما القارئة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإحن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار هامية yeah, read it again. القارئة ما القارئة وما أدراك ما القارئة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإحن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك time's up because from us it's like 6:10. وما أدراك ما هي. وما أدراك ما هي. Sir, I think time's up because it's 6:10 okay o'clock. okay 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 complete it. وما أدراك وما أدراك ما القارئة ما هي. وما هي نار. نار هامية. memorized. No, not memorized. okay recite. ألهاكم التكاثر. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون علم اليقين ثم كلا لترون سوف تعلمون. okay ثم work on it. كلا سوف تعلمون next ayah is كلا لو تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين then ثم لترونها ثم لترونها عين اليقين عين اليقين. عين اليقين then ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. Sir, I think it's enough for today. really Hmm? really Yes, because it's 6:11. We're 1 minute late. I mean 2 minutes late. do you have meeting No, with PM of UK. no, so where you want to go. no more. So why Go you back.
नॉट वो बस एक बिल्ली आता है, वो बस एक बिल्ली आता है मेरे घर के पास। एक बिल्ली आता है 6 बजे की टाइम। 6 बजे की टाइम बिल्ली एक आता है मेरे घर के पास। तो मैं बिल्ली के साथ खेल लेता हूँ, गोदी में उठा लेता हूँ। ओ, उससे मिलने के लिए जाना है अभी आपको? जी। चलें, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह हाफिज। अल्लाह हाफिज, बाय बाय। बाय। बाय बाय।